لشکر سلام علیکم خواجہ غاگ جوڑ تکڑا خیر میرا سود پہ خیر باو کنا اللہ نا مہربانی کو اللہ نا مہربانی کو اللہ نو میں جوڑ کے دانن کل جوان چان کہ زمانہ آخری دا کل خرج ڈالنا انگلا کو پین اچ صفک پائے پوس کو نو بیماری اس بس سنے بے پیر بے مرشدو کرونا وائرس دا بے پائے دا پرنگی پائے دا بے علاج و بیماری سے دانا اچو علاج صفک ای پیٹ اڑے امر علاج افک اللہ نا اکمٹ نبی نا گفتٹی دانا علاج پنچ وقت نماز کبو پاکی صفائیت اراتی تینا رک کبو تینے تینا چناتی رک کبو کل تاپ کبو تینے بابا باسنگا دیر کرے دانا علاج براوی اسی متلس کشانے پارے نے خرود نا دوا لارنگا دیرے باسنا دیرے استعمال کبو دا فریجات تینا بند کبو اے سی تینا بند کبو اے سی باز بجازی ہو گڑا سے جوانو گڑا س افک اراٹی تینا کلونجی نا تیل لے زیتون نا تیل تو اوار کبو تخبو ارا خدوراغا پیش تنگیرے گران ذات تینا چرپ کبو خنت تینا چرپ کبو ارات تینا کسان کورنا کلونجی نا تخمنا گندے تبو اللہ کرو انشاءاللہ کھے بٹنما بروف دا بیماری اللہ تینا حفاظت تی تخنو بے کنا دعائے اللہ پاک نما حفاظت تے کے اللہ غا سپارو کرے.